صرف اکبر نہیں، متاں سمجھو جو اے 10 محرم والے ݙیہاڑے صرف اکبر پاݨی منگے، نہ۔ حسین جیکوں بھیڄے اوں پاݨی منگے۔ انہاں 71 وچوں حضرت امام حسین کوں چھوڑ کے جیڑھے باقی 71 ہن، انہاں 71 وچ صرف دو ہن جنہاں حضرت امام حسین علیہ السلام کول کہیں موقع تے پاݨی نہیں منگا۔ او کہیں نہ ݙسا ہوئی تاں او ݙو ہی میں تیکوں ہک ہک لفظ وچ ݙس سݨینداں۔ کیڑھے ݙو؟ ہک علماں آلا عباس، ہک جھولے آلا اصغر۔ میکوں کوئی ثابت کر ݙیوے جو انہاں پاݨی منگا ہووے۔ عباس دی تاں اتنی وفا ہے، جݙاں مشک بھری ہے نا غازی، او مشک بھریندے ہوئے تھوڑا جیہاں پاݨی ہتھاں تے جو لڳا ہے نا، اتھائیں ٻہہ کے غازی ہتھاں کوں آہدا ٻیٹھے، ہݨ تساں نال ویسو تاں میں خیمے نہ ویساں۔ اے ہے عباس دی وفا۔ میں توں اگر جلدی نال گزر ونڄاں تے کوئی مومن یا کوئی عزادار، کوئی شیعہ سنی اے سوال رکھ کے لڳا ونڄے جو اساں تاں سݨے اصغر پاݨی منگے، ایں آکھے اصغر نہیں منگا۔ او بھئی، اصغر منگا ہے، پر آپ نہیں منگا۔ جݙاں بادشاہ گھن ڳئے نا 9 لکھ 6 مہیناں دے پتر کوں، تے پاݨی منگا نے پتر واسطے، عمر ابن سعد آہدے، پیندا آپ ہیں۔ بہانہ ٻال دا کریندے۔ اے آہدن آپ منگے تاں ݙیسوں۔ انہاں دی سوچ اچ ایݙا پیاسا ٻال 6 مہیناں دا، اے کتھوں منگ سڳدا ہے؟ حیرانی ایں ڳالھ دی اے، جناب سیدہ مریم واسطے بندے عیسیٰ نبی دی گواہی من ڳئن۔ حسین دے اصغر دا پاݨی منگݨا نہیں منیندے۔ یوسف نبی دی پاک دامنی واسطے ہک پینگھے آلے دی گواہی من ڳئن۔ حسین دے اصغر دا پاݨی منگݨ نہیں منیندے۔ اوں ویلے، جیڑھے ویلے انہاں آکھیا نا، پتر منگی وت اساں ݙیسوں، اوں ویلے حسین بادشاہ کن نال منہ رکھے، اصغر، بابے دا امتحان ہے، پاݨی منگ۔ پہلی دفعہ 6 مہینہ دا صغیر بابے نال کلام کر کے آہدے، ہیں بابا، میں اکبر دے قاتلاں کول منگاں؟ تو اصغر آپ نہیں منگا۔ 18 سالاں دے پتر پیو کول پاݨی منگے، 6 مہیناں دے پتر پاݨی نہیں منگا۔ بابا میݙا آہدا رہندا، ناں دا اصغر ہے پر جرات دا اکبر ہے۔ میرے شیعہ، میرے سنی، انہاں دو کوں چھوڑ کے ٻیا جیڑھا ڳئے اوں پاݨی منگئے۔ فرق کے ہے؟ کہیں ٹردے ویلے آکھے میں تساں، کہیں لاہندے ویلے آکھے میں تساں، کہیں کسدے ویلے آکھے میں تساں۔ 70 جݙاں یاد آوی تݙاں ہی انشاءاللہ تیݙی عبادت تھیسی، اکھیں وسن۔ کے آکھن اے؟ میں، ہک دفعہ دہراؤ، میں تساں، میں تساں۔ جݙاں ہر کہیں آکھے میں تساں، حسین مدینے دو منہ کر کے آہدے، اماں میں کیکوں ݙساں؟ وݙا امیر ہے جیندے منہ چوں ہائے نہیں نکلدا۔ اماں میں کیکوں ݙساں؟ اماں اپݨے آخری ویلے میݙی پیاس دی پارت ݙے ڳئی ہاویں۔ اڄ کوئی تاں ہویا نا جیڑھا ہک دفعہ اے میݙے کول ہی پچھیا، حسین توں کتنا تسیں؟ ہݨ ݙسو جی، تہاݙے دل من ڳئے جو ہر کہیں توں ڈھیر پیاسا ہئی میری سائݨ دا پتر؟ میں ہک ٻئی دلیل ݙینداں، میں کیوں آکھئے 72 اچوں ڈھیر پیاسا ہئی۔ اے ہݨے 18 جیٹھ دا اعلان پیا تھیندا ہئی۔ اے 18 جیٹھ 10 محرم سمجھدے ہو نا؟ ساݙے کول 10 ہاڑ منیندن۔ اے جیٹھ تے بھاویں ہاڑ، اے ساݙے خطے دے گرم عرصے ہن۔ اے موسم گرمی دا ہے۔ تے کربلا دی گرمی میں تاں ݙٹھی ہوئی ہے، ساݙے کول کئی گنا زیادہ ہے، کئی گنا۔ کربلا دی ایسی، اے جیڑھے ڳئن او میݙی گواہی ݙیسن، کوئی وی موسم ہووے، کربلا دے وچ بار بار پاݨی پی رہندا، پیاس وت وی نہیں مکدی۔ میں آہدا رہنداں، جیٹھ ہاڑ کوں چھوڑ، پوہ دی سردی وی ہووے، اتنی گواہی تاں ݙیو، کوئی ٹردا راہوے تاں ٹرݨ آلے کوں تریہہ لڳدی ہے؟ میݙو ݙیکھ کے ݙسو، لڳدی ہے ٹردے بندے کوں تریہہ؟ وا میݙو ݙیکھ، خالی ٹر تاں تریہہ لڳدی ہے، تے کوئی زخمی ہووے تے وت کئی شے چا کے ٹرے۔ ݙیکھسیں تاں تیݙے منہ چوں ہائے نکلسی۔ اے کجھ گھنٹاں دی تریہہ نال مرضی دی سیری کر کے، رڄ رڄ پاݨی پی کے، اے کپڑے دا وزن چاوݨا سوکھا ہے۔ تے چار ݙیہاڑاں دی تس نال پتراں تے بھراواں دیاں لاشاں چاوݨیاں اوکھیاں۔ تے حسین ایویں نہیں ٹردا رہیا، حسین لاشاں چا کے ٹردا رہیا۔ میں اے تاں آکھا ہے، میں مجلس پوری پڑھساں، پر میݙا اے دعویٰ نہ ہے تے نہ میں کݙاں کرݨا ہے جو میں رڄ کے تیکوں حسین دی مظلومیت سݨیساں۔ اے دعویٰ کوئی نہیں کر سڳدا۔ ہر ذاکر کول پڑھݨ آلے کجھ مخصوص منٹ ہوندن، تے کم از کم تہاݙی دھرتی اے سمجھ سڳدی ہے جو منٹاں دے وچ اوندی شہادت کوئی نہیں پڑھ سڳدا جیکوں 53 منٹ زین توں زمین تے آوݨ تے لڳے۔ بہرحال، اے میرا وعدہ ہے، ڳول ڳول کے، چھانڈ چھانڈ کے ݙکھ او پڑھساں جیڑھے ہر ویلے تیݙے سامݨے نہیں پڑھے ویندے۔ میں ذاکری اچ ہک محنت کیتی ہے، لفظاں دے موتی بݨا کے پیش کرݨ دا عادی ہاں، عریان ذاکری میں کݙاں نہیں کیتی۔ ترتیب دی مجلس دا پہلا لفظ، کیونکہ کوئی وی ذاکر آوے، مومن ویندے ہی ہن، وت آندے ہی ہن۔ او میرے حصے جنہاں ٻہوݨا، او ٻہہ ڳئے۔ ہݨ پہلا لفظ اتھوں شروع پیا کرینداں، فوج مک ڳئی۔ فوج مک ڳئی۔ اپݨے ہتھاں نال 6 مہیناں دے آخری سپاہی کوں کربلا دی ٹھڈی ریت اچ سما کھڑے۔ پک لڳ ڳئی ایس۔ ایں سپاہی توں بعد، ایں فوجی توں بعد ٻیا میݙا کوئی مددگار کوئی نہیں۔ 57 سال دی ظاہری زندگی چ تہاݙے تے میݙے مرشد حسین پہلی دفعہ اپݨے ہتھاں نال مرتجز دی رسی کھولی۔ کتنی دفعہ؟ پہلی دفعہ۔ حسین بادشاہ دی سواری دا کیا ناں ہے؟ اڄ مشہور کیا ہے؟ ذوالجناح۔ اے ذوالجناح 10ویں والے ݙینہہ توں مشہور ہے۔ ناں ایندا کیا ہے؟ اے مرتجز او ہے جیندے تے رسول خدا آپ سوار تھئے۔ اے حسین دی بچپن دی سواری ہے۔ ذوالجناح کیوں سݙا ویندے، اے ݙسی ونڄاں۔ ذوالجناح دا مطلب بݨدا ہے پراں آلا۔ 10 محرم کوں حسین دی نماز ویلے ایں اپݨے سینے تے تیر اتنے جھلے ہن۔ او دور توں جیڑھا ݙیکھے ہا، اوکوں انج معلوم ہوندا ہئی جو کوئی پراں آلی سواری پئی آندی ہے۔ پہلی دفعہ، وت سݨو، کتویں دفعہ 57 سال دی زندگی اچ؟ اڳے آپ کھلیندا ہئی۔ ٻولو، کون آندا ہئی؟ غازی۔ پنجی شاگرد گھن آندا۔ تھک ڳئے ہو؟ اڄ کوئی بچ ڳیا ہا؟ و جتنے ہاشمی روز عاشور میدان ڳئے نا، حضرت امام حسین علیہ السلام انہاں کوں پہلی قنات توں سوار کیتے۔ آپ سوار تھی آئے چھ قناتاں دے ٻاہروں، ستویں قنات دے اندروں۔ میری جرات نہیں، بھاویں سید ہی ہاں، میں سر چا کے تہاݙو ݙیکھاں، پر تساں پردے دا بڑا خیال کیتا کرو۔ علی دی دھی جݙاں وسدی ہئی تاں ست پرداں چ محفوظ ہئی۔ اے قنات لواوݨ دا مقصد، کوشش کیتی کرو، انہاں دا پردے دا اہتمام ڈھیر کیتا کرو۔ ایہو پردہ ہے جیڑھا حسین دے پتر کوں خون روا ڳئے۔ میݙے تے سوال کر عون صابر، بھائی ہاشمی پہلی قنات توں سوار تھئن، حسین آپ کیوں چھیویں دے ٻاہر تھئے؟ اے قناتاں کیوں ݙتیاں؟ بھائی ہاشمی جتنے آئن نا، انہاں کوں چڑھاوݨ آلے موجود ہن۔ حسین ایں واسطے چھی قناتاں دے ٻاہروں سوار تھئے، حسین دے چڑھاوݨ آلا کوئی کوئی نہ۔ اپݨے آپ کوں آہدے، حسین بھیݨیں دے سامݨے نہ چڑھ، تیں چڑھنا ہے اوکھا، تیکوں لاہندا ݙیکھسن، توݨے اوکھا چڑھدا تے نہ ݙیکھسن۔ وت میں، کیونکہ تہاݙی اپݨی ہک مثال ہے، سئیاں دی تہاݙے تے عطا ہے، عزاداری نال بڑی پہچاݨ ہے خان گڑھ دی دھرتی دی، تے شالا ایہی پہچاݨ راہوے۔ ذوالجناح تہاݙے سامݨے آندی ہے نا شبیہ، میݙا اے دعویٰ ہے، شبیہ بھاویں کہیں ہک مومن دے ذمے ہووے، پر ایں منبر دے اتے میرا روزے دی حالت وچ اے دعویٰ ہے، تیار کرݨ آلا ہک نہیں ہوندا۔ او جیڑھے ویلے اوندی شبیہ ذوالجناح دی تیاری ہوندی ہے، کوئی مومن ݙیکھ گھنے، او شبیہ تیار پئی تھیندی ہے، او رک ونڄو بھائی، آؤ پہلے ڄلدے ہیں، ثواب وچ حصہ رلیندے ہیں۔ ذوالجناح دا کوئی سامان کوئی چا ݙیسی، کوئی سامان کوئی چا ݙیسی۔ اے علم وچ ہتھ پا کے پیا آہداں، 61 ہجری 10 محرم حسین اپݨے ہتھاں نال زین رکھی۔ کڑیالہ چڑھائس، تنگ چھکس، رسی لپیٹ کے چڑھݨ توں پہلے توازن کیتس۔ زخمی ہاں، میں سرائیکی آلاں چ پیا پڑھداں۔ وت آہدے ٻڈھڑا، وت آہدے پتراں تے بھراواں دی موت دا مکا ہویاں۔ زین جھک تاں نہ ویسی، جݙاں پک لڳ ڳئس نہیں جھکدی۔ رکاب وچ پیر رکھیس، سڄے ݙٹھیس، کھٻے ݙٹھیس، زمین دو ݙٹھیس، وت آسمان دو ݙیکھ کے آہدے، ہݨ تاں راضی ہیں نا؟ نانے دے سر تے تاج رکھا ہیم، بدلے دے وچ تیں قربانیاں منگیاں ہن۔ میݙا اللہ، ہݨ تیݙی ذات گواہ ہے، ایں ہک ݙینہہ دے وچ اتنا کجھ قربان کیتی کھڑاں جو میکوں گھوڑے تے چڑھاوݨ آلا کوئی کوئی نہیں۔ لڳداں دے سامݨے نسیم خان، اڳلی سطر جیڑھی میں پڑھݨ لڳاں، او پڑھو نا، لڳدے رو پوندن۔ وت انہاں روندیاں ہویاں نگاہواں نال ہک دفعہ میدان دو ݙٹھس۔ تے خان گڑھ آلیو، آخر تے خیام دو منہ کر کے حسین پڑھیا ہے، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ ست کوششاں کیتین تہاݙے تے میݙے مرشد حسین۔ زین تے چڑھاں، زخم کوئی اتنے ہن۔ کݙاں اے سوچئی کتنا زخمی ہئی اکبر دا بابا؟ او بھئی، اللہ دی عدالت اچ جیڑھا پیش تھیوݨے گواہی واسطے، او حسین دا کرتا ہووݨے۔ اوں کرتے دے وچ اتنے کوئی چھید، اتنے نشان۔ ٻیا کہیں نہ ݙسا ہووی، میں اپݨے بزرگاں دا ناں چا کے لفظ پڑھدا ریہاں، کوئی نہیں رونا، ارمان نہیں۔ ہر لفظ تے ہر کہیں دا رووݨا ہر کہیں دے وس اچ نہیں۔ ہݨ جیڑھے ذاکر دا لفظ پڑھݨ لڳاں، او تہاݙے نال ٻہہ کے رت ٻیٹھا روندے۔ تے رت رووݨ والا ذاکر آہدا ہے، میݙا بابا 10 محرم کوں اتنا زخمی ہئی، زخماں دے وچ اتنے زخم ہن، سڄے دی ہوا کھٻے گزر ویندی ہے۔ کھٻے دی سڄے۔ ست دفعہ کوشش کیتس زین تے چڑھاں، پیر وت زمین تے۔ بندہ وسدا ہووے، ݙکھ ویڑھ ونڄن، اوکھے ویلے سڄݨ یاد آندن۔ ٹھیک آکھم؟ ہاں؟ کوئی پیاسا ہووے، اوکوں پاݨی دا خیال آندے۔ کوئی بیمار ہووے، اوکوں صحت یاد آندی ہے۔ کوئی ضعیف ہووے، اوکوں جوانی یاد آندی ہے۔ اے ایویں آلی کار، جیکوں اڳے پنجی چڑھیندے ہن، او نہیں چڑھ سنڳا، اوکوں سڄݨاں دی یاد نہ آئی ہوسی؟ پتہ نہیں توں کتنی ہائے کریسیں، ٻیا کہیں کوں نی سݙا۔ کائنات دے وݙے صابر دے منہ چوں صرف ہکو ناں نکلے، کن ڳیا ایں میݙا علماں والا۔ جیندا سینہ ݙکھدے او ماتم نہ کرے۔ غازی، تیݙی موت دا میں حسین تے ایجھیاں اثر اے، تیݙے بعد میں گھوڑے تے نہ چڑھ سڳدا۔ اے گھنٹاں دے مصائب کوں میں ایویں ہک منٹ اچ پڑھݨے۔ زمین ہل ڳئی، زمین دا ہلݨا، بھیݨ قرآن رکھ چھوڑا۔ اٻالے قدم چا کے آ کے رکاب اچ ہتھ رکھ کے آہدی ہے، کہیں کوں نہ سݙ، چڑھ سنڳدا ہیں، بھیݨ چڑھاوݨ آئی کھڑی ہے۔ 100 سال کولی پراݨا بند تے خون دی قلم نال لکھا ہویا بند۔ حسین دیاں اکھاں نہیں کوئی ساوݨ دے بدل۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، رو تاں نہیں۔ میں روواں، جیندا تیں جیہاں بھرا موت دو پیا ویندے، توں کیوں روندیں؟ خون دی قلم نال اوہ پھپھیاں تے منتاں لیسی۔ توں نہ رو، جے ہتھ نہ رجھے لیسی۔ توں نہ رو، جے ہتھ نہ رجھے میݙے ٻچڑے دے، او لہیسی تے آپ۔ ہاں بھئی، ہݨ تک تاں اے سݨا وے نا، لتھا اوکھا ہے۔ ایں ہک بند توں بعد میݙا پورے خان گڑھ دے شیعہ سنی تے سوال ہے، چڑھا سوکھا ہے؟ ہاں؟ وت ٹرا سوکھا ہے؟ ݙسو، خیام ہی سوکھا ٹرا ہے؟ تہاݙے واسطے پڑھدا کھڑاں، تہاݙے تے سوال ہے۔ پہلا شہید ہاشمیاں چ علی اکبر۔ اکبر جݙاں ٹرا ہئی تاں کیڑھا ماتم؟ پتھراں دا، پتھراں دا۔ او جیڑھے چپ کر کے ٻیٹھے ہو، پہلے ویلے پتھراں دا ماتم تے جیندے بعد بچ وی کوئی نہیں ڳیا۔ بیبیاں تڑپݨ لڳ ڳئیاں، بے آب مچھلی وانگوں۔ فرمیندے نے، مرتجز گھن ونڄ، متاں کوئی پردے دار مر ونڄے۔ میں ہکو ودعا پڑھداں، گھوڑا قدم نہیں چیندا۔ وت فرمیندن، گھن ونڄ، قدم نہیں چیندا۔ تریجھی دفعہ آکھن، گھن ونڄ، قدم نہیں چیندا۔ فرمیندن، اگر پیاس نوھی ٹرݨ ݙیندی تاں میں حسین ہاں۔ کائنات دیاں زمیناں دا پاݨی میݙی ماں دی ملکیت ہے، اتھاؤں کڈھ ݙیواں؟ گھوڑا آہدے، میݙی پیاس تیݙے ٻالاں کول ڈھیر نہیں۔ حسین آہدے، گھن کیوں نہیں ویندا؟ آہدے، میݙی زین تے سوار تھئے، تہاکوں وقت گزر ڳئے، تساں کیوں نہیں وے ٹرے؟ حسین آہدے، تیں ݙٹھا نہیں، میکوں بھیݨیں ملدیاں کھڑیاں ہن۔ 40 منٹ بعد مصائب دی ستر پیا ݙینداں، کوئی ماتم کرݨ والا ٻیٹھے۔ حسین آہدے، میݙی مجبوری ہئی۔ آہدے، اڳے تیݙی مجبوری ہئی، ہݨ میݙی مجبوری ہے۔ حسین آہدے، تیݙی کیڑھی مجبوری؟ آہدے، ماء دی چادر دے واسطے ہی، میکوں ݙسا، اے تلے ٻیٹھی کون ہے؟ او خان گڑھ آلیو، حسین ݙٹھے 4 سالاں دی دھی، چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ٻیٹھی ہے، ایکوں جو گھدی ویندے، ساݙا کون بچ ڳئے؟ منگن، منگن جیڑھی حاجت رکھ کے آیا ٻیٹھے۔ میݙے بابے دا گھوڑا، میݙے بابے کوں نہ گھن ونڄ۔ مجلس وچ کوئی آوے نا، اوں آوݨ والے دا مقصد ہوندے کجھ نہ کجھ منگاں۔ میں اڄ ہک عمل پیا ݙینداں تے ازمایا ہویا عمل۔ کہیں دعا دی قبولیت چاہندے نا، تے کݙاں تیݙے سامݨے حسین دے مرتجز دی شبیہ آوے۔ اے جیڑھا ویلا میں پڑھݨ لڳاں، ایں ویلے دا اوکوں واسطہ ݙیویں۔ میݙا اے وعدہ نہیں، اے میݙا دعویٰ ہے۔ اے آلا واسطہ ݙے کے جیڑھی دعا منگسیں، او رد نہ ہوسی۔ کیڑھا ویلا؟ اوکوں آکھیں تیکوں اوں ویلے دا واسطہ ہے، جݙاں تیݙے اصل دی زین تے ٻہہ کے آخری دفعہ حسین دھی کوں سینے تے سمایا۔ کتویں دفعہ؟ کتویں دفعہ؟ ذاکری عریان پڑھݨ دا ناں نہیں۔ اے دل ݙکھے تے سید سمجھ کے معاف کرے۔ میں آخری دفعہ ایں واسطے آکھے، وت جیڑھے ویلے دھی ملݨ ڳئی ہئی تاں اتھاں سمݨ دی جھاہ کوئی نہیں۔ اوں ویلے پیو دا سینہ مصروف ہئی۔ میکوں راضی راہویں نسیم خان، گھنٹہ پڑھݨ دی لوڑ نہیں۔ ہاں، اگر رووݨ آیا ٻیٹھے نا، جیڑھی دھی نال ڳل کیتی نے، تیݙی ہنج واسطے ایہا ہکا ڳل ہی کافی ہے۔ ہاں نال آ کے فرمیندن، میݙی دھی، عباس توں بعد میں ݙاڈھا غریب ہاں۔ معصومہ، میݙے دشمن بڑے بے حیا ہن۔ انہاں، میں خیمہ توں ٻاہر نہ ڳیا، انہاں میری زندگی تہاݙے پردے دا حیا نہیں کرݨا۔ تیں حسرت کیتی ہے سینے تے سمݨ دی۔ میں وقت کوں روک کے تیکوں اپݨے سینے تے سمائے۔ تے ایں سماوݨ دی بدلے تیݙے کول اجرت منگنا۔ دھی آہدی ہے، علی جیہے امیر پیو دا پتر ہیں، اوکھے ویلے دھی کول کیا منگدیں؟ حسین آہدے، ہک وعدہ۔ اے تاں میݙا ہی وعدہ ہی وے اس منبر پاک تے، جݙاں ہی پڑھساں، کݙاں نہ آکھساں، سر چا کے میݙو ݙیکھ۔ پر ہݨ جیندی مظلومیت پیا پڑھداں، اوندی مظلومیت دا واسطے ہی، اکھ رکھدیں تے ݙیکھ میݙے پاسے۔ میݙو ݙیکھسیں، تیݙی ہائے آپے نکل ویسی۔ حسین آہدے، ہک وعدہ منگنا۔ دھی آہدی ہے، کیڑھا وعدہ؟ ہاں نال لا کے فرمیندن، میں اوکھے ویلے سینے تے سمائے، بدلے چ ایہو وعدہ کر چا، اڄ توں بعد تیکوں جتھاں جھاہ لبھے۔ حسین آہدے، وعدہ کر، اتھائیں چپ کر کے سم پوساں۔ کرلا گھن، کرلا گھن، وت نصیباں آلی اکھ روسی۔ بسم اللہ۔ میں سینے تے سمائے، میں بسم اللہ کراں۔ وت تیکوں جتھاں جھاہ لبھے، اتھائیں چپ کر کے سم پوویں۔ بس، ہک لفظ کوں ہک پڑھݨی دا، گھنٹہ پڑھݨی ذاکری ہے۔ تے ہک گھنٹے کوں ہک لفظ اچ پڑھݨی ذاکری ہے۔ تے میں اوں پیو دا پتر ہاں جیں ذاکراں کوں ذاکری سکھائی ہے۔ بس ہݨ میں قریب ہی کرݨا چاہنداں، دھی سم پئی۔ فرمیندن، اماں فضہ اے میݙی امانت، میݙی بھیݨ کوں ݙے۔ عالیہ بھیݨ جتنی دیر ستی راہوے، جڳاویں نہیں۔ امام ہو کے پیا ݙسیندیں، باقی زندگی چ جیڑھا سمݨا ہے، ایہو سمݨا ہے۔ وت شام دے راہ چ میݙا قاتل ایکوں سمݨ نہ ݙیسی۔ اپݨی مرضی نال جاڳ پووے۔ میݙی مظلومیت دا واسطہ ای، اگر آکھے بابے دو ویندی آں، ہٹکیں نہیں، آوݨ ݙیویں۔ تیکوں پیا ݙسینداں، اللہ دی عدالت اچ میݙے بے جرم قتل دے گواہ دا ناں ہے سکینہ۔ ہݨ تہاکوں پتہ لڳ ڳئے، شمر سب توں زیادہ حسین دی ایں دھی کوں کیوں مریندا ہے؟ اے فطرت دا عمل ہے، کوئی قاتل اے برداشت نہیں کر سڳدا جو قتل دا کوئی گواہ بچ ونڄے۔ بس ہݨ تساں ݙیکھو، او کتنا مصائب ہے جیکوں میں ہک لفظ اچ پیا پڑھداں، اس توں زیادہ شاید ہی کوئی قریب کر سڳے۔ دھی سم ڳئی، پیو میدان آیا، اس توں زیادہ قریب نہ کر سڳدا۔ تاریخ آہدی ہے، ستی ہوئی دھی دی اکھ اوں ویلے کھلی جݙاں 9 لکھ اچ قبضۂ تلوار تے متھا رکھ کے پیو آہدا ٻیٹھا ہا، ہل من ناصر ینصرنا۔ کوئی ہے جیڑھا میݙی مدد کرے؟ جیندی اڄ ہائے نکلی ہے، اوندی روح اوں ویلے تڑپی ہوسی۔ حسین دا اے استغاثہ، اے غربت دا ہوکا، خان گڑھ آلیو ہر کہیں سݨے۔ جیویں سکینہ سݨے، کہیں نہیں سݨا۔ بابا، بابا کریندی میدان دو بھڄ پئی ہے۔ عالیہ سائݨ ہکل ماری ہے، سکینہ کن پئی ویندی ہیں؟ میں اتھاں تہاݙا امتحان گھنساں۔ اے ڄاݨداں ذاکری سمجھݨ آلی دھرتی ہے، پر میں امتحان گھنساں جو ذاکری دا اشارہ کتنا سمجھ سڳدے ہو۔ پھپھی ہکل ماری ہے، کن پئی ویندی ہیں؟ پچھاں نہیں ولی۔ انہاں قدماں تے رک کے چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی، اماں، تہاکوں 19 رمضان یاد ہے؟ مُل پا چھوڑا وے خان گڑھ آلے۔ اماں، 19 رمضان آئی، تہاݙی قطار بھراواں دی موجود ہئی۔ جبرائیل امین دا اعلان سݨ کے تساں مسجد دے دروازے توں کیوں ڳئے ہاوے؟ بی بی آہدی ہے، کیویں نہ ونڄاں، میݙا امیر بابا ہئی، میݙے بابے دے سر تے ضرب لڳی ہئی۔ آہدی ہے، منیندی آں تیݙا کائنات دا امیر ہئی، پر کہیں دھی واسطے پیو غریب نہیں ہوندا۔ اماں، آپ انصاف کر، ضرب ہک لڳی ہئی، مارݨ آلا وی ہک ہئی، میں اوندو پئی ویندی ہاں، جیکوں 9 لکھ ودا مریندا ہے۔ او جیندے چھڑاوݨ آلا وی کوئی نہیں۔ ناظم منبر، ہنج پنݨ دی کوشش کر، ہنج پنݨ دی۔ بڑے حوصلے نال، بڑے حوصلے نال، میں رواوݨ آلا ذاکر ہاں، مارݨ آلا ذاکر نہ۔ اے بڑے سوچݨ دی ڳالھ۔ جس مسلک نال تیݙا تعلق ہے۔ میں آہدا رہنداں، بھاویں 4 سالاں دی ہئی، ہئی تاں بتول۔ ایݙے وݙے گھر دی، ایݙی وݙے پردے دار دھی میدان کیوں ڳئی؟ کوئی آس تاں ہئی جیڑھی دھی کوں گھن ڳئی۔ اڄ تک کہیں نہ ݙساوی تاں میں ݙسینداں۔ عالیہ سئیݨ ایہو سوال کیتا ہے، توں بچا گھنسیں؟ آہدی اماں جیڑھی رات گزری ہے، نہ بابا ستا ہے، نہ میں ستی ہاں۔ اماں ایں رات دے ہک پہر اچ میکوں بابے ݙسائے، سکینہ، ہک دفعہ کجھ کافر دین دی تبلیغ دی وجہ توں میݙے نانے کوں مریندے پئے ہن۔ میݙی دھی، تیݙی ݙاݙی دا تیݙے جتنا سن ہئی، تیݙی ݙاݙی کوں کہیں ونڄ کے ݙسیا ہئی، تیݙی ݙاݙی برقع پا کے ٻاہر لڳی ڳئی ہئی۔ جیڑھے مریندے ودے ہن، جݙاں تیݙی ݙاݙی کوں ݙٹھا نے، ہک ٻئے کوں آہدے ہن، ہٹ ونڄو، ایندی دھی آ ڳئی ہے۔ میݙی سئیݨ آہدی ہے، ایہو ارمان ہے، او کافر ہن، اڄ مسلمان ہن۔ او انہیں حیا نہیں کرݨا۔ دیواراں رو پوون، توں تاں وت وی عزادار ہیں۔ بندے ہک ٻئے کوں آہدن، شیعہ روندن۔ مظلوم دا ذکر کریندے ہوئے روزے دی حالت وچ میں شکر کرینداں جو روندن تے شالا مظلوم کوں روندے راہون۔ اے رووݨ موت نہیں، انہاں دی زندگی ہے۔ جیڑھا مصائب انہاں دے سامݨے پڑھا ویندے، میݙا سنی بھرا اگر نہ رووے نا، انہاں دا جگر پھٹ ونڄے۔ آ میں ݙسینداں جو روندے کیوں ہن۔ اے مجلس پئی تھیندی ہے، لازم نہیں کہیں شیعہ دا پتر، دھی وی نہ، دا پتر ایں ڳلی چ روندا ودا ہووے، اندر گھن کے آسیں، مولا دا ذاکر یا ناظم منبر اعلان کر، اے کہیں دا پتر روندا ودا ہے، تیݙے دشمن دا ہی پتر ہوسی، اٹھی کھڑسیں، آکھسیں ذاکر توں مجلس پڑھدا رہ، میں ایندی پیو نال ملاقات کرینداں۔ کݙاں نہ ڳیا ہوسیں، اڄ لڳا ویسیں، دروازہ کھڑکا کے آکھسیں، دشمنی اپݨی جا تے، تیݙا پتر روندا ودا ہے۔ ایہو درد شیعہ کوں کھا ڳیا ہے۔ 9 لکھ اچ ونڄݨ آلا پتر نہیں، حسین دی دھی ہئی۔ ہک شامی کول پچھیس، بندہ خدا، کتھائیں میݙا بابا ݙٹھئی؟ اے جیہاں پیار کیتس، مٹی تے جھݨ پئی۔ چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ہے، مار تاں گھدئی۔ او ہݨ ݙسا کتھاں لتھے؟ تھوڑا آواز ݙے، میں آخری ویݨ سݨاواں۔ میں جیندی شہادت پیا پڑھداں، نسیم خان، اوندا ہک نہیں، اوندا 9 لکھ قاتل ہے۔ میں شہادت نہیں پڑھنی، میں اڄ دی مجلس وچ اوندے آخری قاتل دا ہک طعنہ سݨاوݨا ہے۔ ایندے بعد میں پڑھنا کوئی نہیں، تیں سݨنا کوئی نہیں۔ آخری قاتل دا ناں ہے شمر۔ سوال کر، کݙاں آئے؟ میکوں اپݨیاں ݙو دھیاں دی قسم، شمر اوں ویلے آئے جݙاں دھی ملدی ٻیٹھی ہئی۔ ہتھاں تے خنجر بھویندا آندا ہے، کول آ کے طعنہ مار کے آہدے، حسین، پتر مک ڳئے ہانی، دھی سݙی آئی۔ او میں حیا نہ کریساں، او تیکوں دھی دے سام۔ ٻہہ ونڄو۔ رواوݨ آلا ذاکر آں، کہیں کوں مارݨ آلا نہیں۔ آہدے دھی دے اولے نہ بݨا۔ اوکھے ویلے دھی کیوں سݙی آئی؟ سید آہدے بے اولاد ہوسیں، دھیاں سݙیاں نہیں ویندیاں، آپ آندیاں۔ آہدے توں اٹھیندیں یا میں اٹھاواں؟ سید آہدے اماں فضہ میݙی دھی کوں گھن ونڄ، اے تیݙے نبی دی شریعت، شیعہ ہیں یا سنی، جیندا کلمہ پڑھدا ہیں، او کلمے آلا آہدا ہے، جنس دے سامݨے جنس ذبح نہ کر۔ ست قدماں تے دھی ݙیہدی کھڑی، زلفاں چ ہتھ پا تے آہدے کوئی بچ ڳیا ای تاں سݙیا، کہیں کوں نسی سݙا۔ غازی دی لاش دو ݙیکھ کے آہدے میݙے وال چھڑا، ایں ظالم توں ہتھ پائے ہس نال، او جفا دے نال شمر۔ ماشاءاللہ، مولا ذکر پاک کوں اپݨی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ ذکر کا صدقہ سید انتظار مہدی شاہ صاحب مرحوم، پی ٹی عبدالمجید، استاد محترم زوار صفدر حسین جعفری صاحب مرحوم کے مولا درجات بلند فرمائے۔ زیب منبر ہوں گے اخذ ملک مختیار حسین کھوکھر، جناب طیب عباس جوہری صاحب، اور ان کے بعد ملک شہباز ذاکر قاضی القصائد، شہنشاہ قصائد و مصائب جناب غلام مصطفیٰ خان علیانی کروڑ، اور ان کے بعد سید الذاکرین سید عمران حیدر کاظمی بورے والا، اور ان کے بعد ذاکر اہل بیت بابا سید طاہر عباس بخاری۔ احسان کرو۔ ماتمی دستہ القائم چکوال پارٹی، سید الساجدین اور دیگر ماتمی دستے ہیں۔ 15 شوال مرکزی مجلس عزا گل حسن بخاری زوار خضر عباس صاحب کے زیر اہتمام۔ مجلس عزا سے جناب شوکت رضا شوکت، سید الذاکرین جعفر رضا جتوئی، مہر غلام عباس جپا، سید مرتضیٰ عاشق، سید محمد حسین شاہ، سید عمران حیدر کاظمی، سید عامر۔